سورة الإخلاص أيضا من إهدى الصور المكية مكة كوردوا مأرافوش عند مأراف سكون أراد تنقصوشن يزالك سورة الإخلاص يا إخلاص مأراف تبلا تبالالك سورة الإخلاص بإخلاص الله عندنا ملكنا يتعززنا وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين إلى آخر الآية سيرند التناقر ويم عند قلسوا عند أبراروا طيب قل بلهبل محمد صلى الله عليه وسلم هو الله أحد متاملكوتي هنا وجيتا عندي هنا جيتا نو أملكم يجبوا هنا جيتا عندي نو الله الصمد الله متقيانو لتتقبت الجبال لم يلد الله سبحانه وتعالى على اللدم ولم يولد التولدم ولم يكن له لسو يلوم كفوا أشا يلوم أحد عندما أشا يلوم بيتي مالتنا طيب امام احمد يزغبوت زغبال ثم عندنا امام احمد يلالو مسنداچو لاي قال حدثنا ابو سعد محمد بن ميسر الصغاني قال حدثنا ابو جعفر الرازي قال حدثنا الربيع بن انس عن ابي العاليه عن أبي بن كعب رضي الله عنه أن المشركين قالوا للنبي صلى الله عليه وسلم مشركوش لنبي قالوا يا محمد قالوا انصب لنا ربك جيتهان سيم اللنالو كمن دين نوالو سنتسنو انديتنو فأنزل الله قل هو الله أحد إلى آخره إمام أحمد عند أوروت ترمذي مورتوتان حديث ترمذي مورتوتان إذن يو سورة الإخلاص إخلاص تبلون وراسو يتطروا مأرافو لهذه السورة بركاتا فضيلة كبر درجة اللات عندك ذي النبي صلى الله عليه وآله وسلم عندي لليت باندي لليت عنداچو ثلث القرآن مقرات ያቅታችኋል እንዲያሉ ثلث القرآن የቁርአን አንድ ሶስተኛ ማለት 10 ጁዝ ማለት ነው አይደል 10 ጁዝ ያህል መቅራት የቁርአንን አንድ ሶስተኛ ያህል ባንዲ ለሊት መቅራት ማን ነው የሚችለው የሚያቀተው ሰው አለ ወይ አሉ ሷሃቦች እንዴት አድርገን እንችላለን አንችልም አሉ قل هو الله احد الله الصمد ثلث القرآن አሉ ሷን አንድ ጊዜ መቅራት የቁርአንን አንድ ሶስተኛ ያህል መቅራት ነው ማለት ነው والله እንግዲህ ትልቅ فضل አለ في حديث آخر ሌላ ሐዲስ ደግሞ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወአሊሂ ወሰለም ሰራዊቶችን ላኩ ሰራዊቶች ላይ አሚር አድርገው ያ አሚራቸው ሶላት ሲያሰግዳቸው ሌላ ሱራ ቀርቶ ቁል ሁወ አላሁ አሐድን ይጨምራል ሰዎቹ ወይ ቁል ሁወ አላሁ አሐድን ብቻ ቀራ ወይ ሌላ ሱራ ተቀራ እሱን አጨመረ ለምንድን ነው አሉ የኔን ኢማምነት ከፈለጋችሁ ይሄንን እንጂ መሰራው ሌላ አላደርግም አላቸው ለመቀየር ነብዩ ስለሾሙትና ውስጣቸው መዓሊም ስለነበረ ያው ታገሱ እስከሚመለሱ ድረስ ከዘመቻው ሲመለሱ ተላኩባቸው ለነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም የእንድርጊት ተነገሩ ጥሩልኝ አሉ ተጠራ وما حملك على ذلك
يلا مقرات من دين يقفافها سورة الإخلاص قالوت يا رسول الله إنها صفة الرحمن فأنا أحب أن أقرأ بها يا الرحمن باري سلونا الجصة يا الرحمن باريني ودي الله إني بي صلاة لي ليلان بقراء الصام مجمر سلم ودينو يا الله يا الرحمن باري ودي الله إننا نوالاتشو صلى الله عليه وسلم حبك إياها أدخلك الله بها الجنات الصلاة يا الله وديتها الصام مولدك الصام بمولدها الله جنة تقبل الله سيون جنة جمروها العسقبتها لنا يقول النبي صلى الله عليه وسلم النبي صلى الله عليه وسلم ولله الأسماء الحسنى فادعوه بها بلوان لا الله لو نجي ولله الأسماء الحسنى لن يطروا سموات قالوا يبصالم منو يبلوان الله قنز لا صفة الرحمن يعلو أدن يا الرحمن صفة سلوهنين يعلو القرآن لا من بلوان ولله الأسماء الحسنى فادعوه بها بلوان سمه الله من يستنقران سمه الله صفة يستنقران يتردى شو مسلين سمه الله صفة يستنقران صفة الله قن سمنا يستنقران طيب تنش علاقة صلى الله عليه وسلم ينتني على قد لا الله زتين سموش قالوا من أحصاها دخل الجنة لنبي صلى الله عليه وسلم في رواية من حفظها يحفظ إذن يا الرحمن بحري مودد جنة اندمي شمر امي الشامانا يمي التراتر نقر يلمنو سورة الإخلاص صفة الرحمن يا الرحمن بحري نج يا الرحمن بحري بالتالي لما بركاتا سورة الإخلاص بوراء بدو نقر ينوران بدو نقر ينوران إذن يا سورة الإخلاص بطمونا موق مردات مجنزبنو إننا قل بلهبل يوم قال سببه يورد لما قالت اليهود نحن نعبد عزير بن الله يا عزير إننا ملك لنا قالوا يهود وجه نصارى وجه المسيح ابن الله أنه منا ملك قالوا مجوسا وجه نحن نعبد الشمس والقمر ويظن النار ساتنا ملك لنا قالوا مشرك وجه نحن نعبد الأوثان تابوتنا ملك لنا قالوا سلازا أنت السامان النوم التاملكو وأنت جيتامان النوسكين قرن سيلو أنزل الله سورة الإخلاص قل بل والله أحد إني إما ملكو جيتا يطيقاتشون عندي هنا جيتانو فاعلم أنه لا إله إلا الله واستغفر لذنبك اندملو يعني أقول هو الله أحد لا إله إلا الله يعني الله عندي بتشنيا هنا ملاكنو فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا قل إنما أنا بشر مثلكم بلو جمروا يوحى إلي أنما إلهكم إله واحد إنما إلهكم إله واحد قل هو الله أحد بلا بل هو أن يما ملكو جيتا يطيقاتشون الله أي المستحق العبادة عملكو يميقبوا الله نو أحد عندي هنا الله نو عندي هنا جيتا عملكو يميقبوا هنا نو الله الصمد الله متقيانو صمد يبقى الذي يعني كل شيء اسمود إليه كل مريص متقابتي هنا نونو ابن عباس يما يبلا الذي لا جوف له ولا لو صمد يبقى لالو يعني الله الصمد الله مدق فيها متقاي هنا نو يعني كريمة عن ابن عباس يعني الذي يصمد الخلائق إليه في هوائجهم ومسائلهم سيطيقون بقداتهم فطروች ወደሱ የሚመለሱበት የሚጠጉበት የሆነ ነው ማለት ነው ይላሉ الله الصمد السيد الذي قد انتهى سؤدده وان الله አለቃ ነው ለማለትም السيد ተብሎ ተተርጉሟል الله الصمد السيد الله الصمد الصمد الحي القيوم الذي لا زوال له ተብሎም ተተርጉሟል حي ቋሚ የሆነ የማይወገድ الصمد الذي لم يخرج منه شيء ولا يطعم قص منم كاكالو يما يوطا يما يمغب ወደ ግቢ የሚገባውም የሌለው የማይመገብ የሆነ صمد ይባላል ይያሉ ይላሉ አለሙህም ያው ተለያየ የሆነ አገላለጽ አለ الله الصمد الله መጠጊያ ነው
ፍጥሮች ወደሱ የሚጠጉበት የሆነ ጌታ ነው ስለዚህ ተጠጉበት ነው ነገሩ وعلى الله فتوكلوا إن كنتم مؤمنين وعلى الله فليتوكل المؤمنون ሲል እንደሚናገር الى غير ذلك من الآيات الكريمة طيب لم يلد الله الولدم لما ماضي لا يتقبل انت المضارع لا يسقبا ترجمون ولا ماضي تقيرዋለች ይባላል يلد የሚለው ወደፊት ነበረ لم يلد ولم يولد الولدم አልተወለደም ነው አልወለደም الله ولم يولد لم يلد الولدم የወለደው የለም ወዘይሪ አላህ ልጅ ነው የሚሉት المسيح ابن الله ኢሳ አላህ ልጅ ነው የሚሉት تيت أنت تونه لم يلد الله الولد يلا له الله أن يكون له ولد ولم تكن له صاحبا سيلا عند الذي يجي نورنيا المستسعين وريبلو على الله لو زنبلو بريق بلو لا إني مستيل لن ينبلوان طيب تكاد السماوات يتفطرن وتنشق الأرض وتخر الجبال هدا أن دعوا للرحمن ولدا وما ينبغي للرحمن أن يتخذ إلى آخره الرحمن لجني زي قبهم قل جالو بلو سيرو سماي مريت قاران كت لمالت دمي كربو يتناقربت وليتينوران لم يلد الولدم ولم يولد التولدم من مسو شوف الولدم التولدم سلازه بالفه غزي بالفه غزي التولده ወደፊት ይወልዳል ይወለዳል ብሎ የሚያስብ ጅላል እንዴ አልዓጀብ የሚገርመው ነገር ኢየሱስ የአምላክ ልጅ ነው ሲሉ ይናገራሉ ወይም ዑዘይር የአላህ ልጅ ነው እንግዲህ እንደው ህፃን ልጅ እንኳን እንደው ህፃን ልጅ ዛሬ 7 የ8 ዓመት ልጅ አምላክ የተወለደ ነው ቢሉት አይሞኝም ግን እነሱ አልዓጀብ የሚገርመው ምን አይነት አቅል ሰው ውስጥ ገብቶ እንግዲህ ሰው እንደሚታወቀው ሰው يخرج من بين الصلب والترائب ተወላጅ የግዴታ ላቦድ በዓለም በተፈጥሮ በተጨባጭ በሎጂክ የሚታመን ነገር እንዲሁ ልጅ አይገኝም እስበር ምን ይፈሳሽ መኖር አለበት ስለዚህ ፈጣሪን ሰው ወለደው ብሎ ማለት አልዓጀብ ማን ሊያሞኙ ነው ዝም ብሎ ስጋ ለብሶ በሴት ማህፀን ውስጥ ገብቶ ወጣ በቆሻሻ ሆድ ውስጥ ያለው ሰገራ ነው ደም በሽንት በቆሻሻ መውጫ ፈጣሪን ያህል ነገር ፈጣሪ ማክበር በዛ ወጣ እና ሊላሂ ወኢና ኢለይሂ ራጂዑን ይሄ እንግዲህ ምን አይነት አቅል እንደሆነ ነው እንጃ طيب لم يلد ولم يولد الولدم التولدم ولم يكن له لسو يلوم لله كفوا احد عندما يلوم ولله المثل الاعلى بلوان تلك مثال لله الله فلا تضربوا لله الامثال بلوان الله لله مثال አታድርጉለት هل تعلم له سميا ለሱቢት የሞክሸ ታገኛላችሁነ ብሏል ዩዚን ኢብኑ አደም ብሏል አሉ በሐዲስ እንቁስ ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አላህ የሰው ልጅ አዘ ያደርገኛል አላሉ ምንድን ልጅ አለው ተመለስ ተገደለይ በኋላ ይመልሰኝም እያለ እንደለኔ ልጅ ያደርጋል وانا الاحد الصمد الذي لم الد ولم ولد الى اخره እንደለኔ ልጅ ያደርጋል እኔ እንዲህ አይነት ይሆንኩ ጌታ ሆኜ እያለ የተናገረበት አለ ሲሉ ከመ في الصحيحين የተናገሩበትና ያገለጹበት ያብራሩበት ሁኔታ ይኖራል ነው طيب هذا صلى الله وسلم على عبده ورسوله وحبيبه محمد بن عبد الله وعلى اله وصحبه اجمعين